ناظرين ڪرونڊي جي ڳوٺ حبيب الله راڄپر ۾ محفل ميلاد منعقد ڪئي وئي جنهن ۾ بهترين نعت خوانن نعتون پڙهيون ۽ علماء ڪرامن حضرت محمد جي تعليمات تي روشني وڌي ان حوالي سان ڏسون ٿا حفيظ سومرو جي رپورٽ. موجود آهيون ڳوٺ حبيب الله راڄپر ۾ جتي جشن ميلاد جي محفل منعقد ڪئي وئي آهي جنهن ۾ عاشقان رسول آيل آهن اسان انهن سان ڳالهيون ڪنداسين ته سندن جو ڇا چوڻ آهي. الحمدلله جيئن ته هر سال وانگر هن سال به هن ڳوٺ ۾ عيد ميلاد النبي ۽ يارهين شريف جو پروگرام رکيو ويو آهي. هن ڳوٺ، ڳوٺ حبيب الله راڄپر ۾ ۽ انشاء الله اهو هر سال جاري ۽ ساري رهندو. عاشقن جو عشق ۽ محبت ۽ عقيدت جو اهو اظهار جاري و ساري آ. هر ڪو ماڻهو پنهنجي پنهنجي انداز ۾ سهڻي مدني سرڪار جي ثنا پيو ڳائي، ڊوٽي پيو ڏي. ميڊيا وارا پنهنجي ميڊيا جي ذريعي ۽ محبوب جا ثنا خوان، نعت خوان نعت چوڻ جي ذريعي، ٻڌڻ وارا ٻڌڻ جي ذريعي محمدي فيض پيا حاصل ڪن. توهان اسان کي وڌ ۾ وڌ اها خوشي آ ۽ خوش قسمت آهيون جو اسان کي رحمت العالمين رسول الله الله سائين پنهنجو عطا ڪيو آ ۽ اهڙو پيارو نبي جو سبحان الله جنهن جو دنيا تي ظاهر ٿيڻ کان اول به واهه واهه دنيا تي اچڻ به واهه واهه پر آخرت حشر قبر ۾ توهان اسان جو رحمت العالمين ساٿ ڏيندو ٻيڙا پار ڪندو. سال ميلاد ڪندا آهيون سهڻي نبي جو سمجهين انهي جي خوشي ۾ جيڪڏهن الله تعالي ڏي ته ٻيڻو ٽيڻو وري اڳئين سال ڪنداسين ميلاد. ماشاءالله سبحان الله الله پاڪ جا اسان تي ايترا ڪرم احسان جو اسان کي پنهنجو پيارو محبوب مصطفيٰ اسان کي ڏنائين ۽ اسان کي دنيا ۾ وڏي کان وڏي نعمت اها آهي جو اسان کي سهڻا رب ڪريم اسان کي مٺڙو مصطفيٰ سهڻو ڏنائين ۽ اسان جي دنيا ۽ آخرت اسان جي سنواريائين الله پاڪ جا لکين فاروق ڀٽي سان گڏ رفيق سومرو، مهراڻ ٽي وي، ڪرونڊي.